سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ کوئٹہ ءَ نماز عید ادا کتگ۔ اے موہ ءَ صوبائی وزراء، اراکین قومی صوبائی اسمبلی، اعلی حکام ہم آئی ءِ ہمراہ موجود بوتگاں۔ نماز عید ءَ پد ملکی سلامتی، قومی یکجہتی، امت مسلمہ ءِ وشحالی ءِ واستہ ہاسیں دعا کنگ بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ عید الاضحی ءِ موہ ءَ تیوگیں اہل وطن، خاص کر بلوچستان ءِ مہلوک ءَ مراد بات دیان ءَ گوشتگ، عید قربان ایثار، اخوت ءُ بھائی چارگی ءِ درس دنت۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ کہ عید ءِ موہ ءَ تیوگیں صوبہ ءَ ہاسیں صفائی مہم برجاہ بیت، جبکہ میونسپل سروسز ءُ صفا کوئٹہ ٹیم فیلڈ ءَ موجود باں۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ نماز عید ءِ ادائیگی ءَ پد چمن پھاٹک سانحہ ءِ اثرمنداں گوں گند ءُ نند کتگ ءُ تراک ءِ جاہ ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ گوشتگ، حکومت ءُ مہلوک اے گم ءِ وہد ءَ اثرمنداں گوں ہمکوپگی، تاوان ءِ ازالہ کنگ بیت۔ سروزیر ءَ گوشتگ کہ بلوچستان ناشرکاری ءِ ہلاپ آپریشن برجاہیں، سیکیورٹی فورسز سرجم ءَ پیشہ ورانہ صلاحیت ءَ گوں ناشرکاری ءِ مقابلہ کنگ ءَ انت۔ تیوگیں ملک ءِ وڑ کوئٹہ ءَ عید الاضحی مذہبی جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوگ ءَ انت۔ شہریانی مزنیں کچ نماز عید ءِ ادائیگی ءِ واستہ عیدگاہ ءُ مسیتاں شتگاں، جبکہ نماز ءَ پد سنت ابراہیمی ادائیگی ءِ رد برجاہیں۔ نواب شاہ زرداری ہاؤس ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ ڈپٹی اسپیکر قومی اسمبلی سید غلام مصطفی شاہ، صوبائی وزراء ءُ ایدگہ معززین ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ شرکاء ءَ صدر مملکت ءَ عید الاضحی ءِ مراد بات داتگ۔ ملکی سیاسی صورتحال ہوار ایدگہ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ وش نیوز ءِ نیمگ ءَ چہ برجم بوتگیں پرمڑائیں ایوارڈ مراگش ءُ عید شو ءَ چیئرمین احمد اقبال بلوچ ءَ تیوگیں ٹیم ءِ حوصلہ افزائی کنان ءَ نمایاں کارکردگی پیش داروکیں ممبراناں اعزازات بہر ءُ بانگ کتگ۔ مراگش ءَ جتائیں شعبہ ہائے زندگی ءَ چہ سیادی داروکیں شخصیتاں شرکت کتگ۔ وش نیوز ٹیم ءِ خدمت ساڑتگ۔ جعفر آباد ءَ عید الاضحی جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوگ ءَ انت۔ تیوگیں ضلع ءَ عیدگاہ، مسیت ءُ کھلئی دمگاں نماز عید ءِ اجتماع برجم دارگ بیتگاں۔ علماء کرام ءَ عید الاضحی ءِ فضیلت ءِ درگت ءَ تران کتگ۔ ملک ءُ قوم ءِ سلامتی، وشحالی ءِ واستہ ہاسیں دعا کتگ۔ نماز ءَ پد شہری یک دگری ءَ گوں عید ءِ مراد بات داتگ، جبکہ بازار ءُ مٹھائی ءِ دکاناں ہم رش گیش بوتگ۔ تیوگیں دنیا ءِ وڑا ڈیرہ مراد جمالی ءَ ہم عید الاضحی مذہبی جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوگ ءَ انت۔ مرکزی عیدگاہ ہوار جتائیں مسیت، عیدگاہ ءَ نماز ءِ مزنیں اجتماع برجم دارگ بوتگ۔ شہریاں باجماعت نماز ادا کتگ، ملک ءُ قوم ءِ واستہ ہاسیں دعا ہم کتگ۔